আসসালামু আলাইকুম ওরহমতুল্লাহি ওবরকাতুহ। ونصلي على رسوله النبي الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاكرين والشاكرين والحمد لله رب العالمين। আলহামদুলিল্লাহ, প্রিয় দেশ ও মুসলমান বীর ভাইয়েরা, আজকের এই ভিডিওটা যারা দেখছেন, দেশ ও দেশের বাইরে যারা দেখবেন,